فيلم كان محلق فيلم وترجمان كان محلق وترجمان استوديو فام بروتش استوديو فام بروتش مقديشو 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 تعالي سوكل ايوه سو سونا سي تغا و دركا عصبك قش درع شب محامي قشنا يعني درع سفاس انا ما درش لي ما ساكو كسنا ايسك انا كو سو دياري ما يا بوت ايسك وحماس كتعاي وحي انا كو شيغا صاحبتي انا وسو سوتا ور مو هاي سميا صاحبتي فوسي ها وسو سوتا ابو كنت على يا عاري ابو كافي عم وتر باتون كان براو براو ابو بلوا تصنا اوكي قش دركا دقسه واي اتاسي في عنا وصل بسنا هاي وصل بسو كما داس وحان كارو ما تي داك فرح سي ايوه علي داس ابا كصيح اريا براو ما قصع على بسنا سين وين السوق يا صباح يا اخي هاي واسعنا واسعنا اهلا سلام وكا خلوا سبيت ابا انا ما في شي نوع عريضه كان أنا وانكو شلامة. ده كتن إقول الشلامة. أنا بحكو تاني كلقين أنا بتم بلقى شو برين مياني. أنا ساحبتي المدينة واقي هلي. وأنا إذين دعينينا هوارت. هاي رنتي سوا ساحبتي المدينة ساحبتي المواد يجاركي دعاء لنا خبطة هذه وحواء حتى كبعد بترون أذان كود دور هنا هديد وحكستنا. أذان كود دينا معنا أذان نخابل سن دعاء ذا كود دعاء يجاركي. ساسا وهرلينا. أنا قلت نقول على أيان نقول هذا فيلم كان محلق وترجم كان محلق وترجم استوديو فام بروتش استوديو فام بروتش مقديشو مقديشو أرياه محاد عياء بأبحي أبحى سوى اللوذيني كينه سو قاعد الميا يا اخي او بحلو وان سو الى بسال يا مركز ما سمين كره هدوا الى ولا شيء مو شيء انا حتى ايدان كو هلي هاي انا شو قراي او بحكي لك ما دون كرت سمع بسني سداده عبشي ذا شيء شبح هو انا عبشي لو ما قانو ولا انا او وحي شو قاعد ما وقتو غاي انا اي كان هل مر له انا وحده توتين ما حاشيني انا مره وراقي ها نو دوك اه اوكي كتين تير اكشينا كتين تير قطروا متقان لان كنت عدد او حشياش وتان حتى انا وكحت بير وادي حشياش وادي وكشلامه انا شلانت اي غير شي تتكدا ويدا اشكال كان شي حبتي اشكال Thank you.
dhalinyaro waad idin salaamay kusoo dhawaada tartankeen isbuuclaha mar walba waxaad jeceshihin in aniga aan guulaysto waxaan rabaa maanta inaad garbigu siisaan midaan idin sheegayaa tartamadeenii horey inuu ka duwan yahay midkan wuuna ka dhib badan yahay tartamadeenii horey calaamadii aan hore u dhignay qofkii ka arhaa waxaad ogaanaysaan inuu guul daraystay sidaasuu ogaaday dhalinyaro nin walba wuu wataa gaari iyo mooto laakiin waa inuu lahaadaa geesinimo sideedoo kale ah ma idinku jiraan midkaas oo kale laakiin saaxiib noloshaada maxaad khatartaa ugelinaysaa isha tartanka hadduusan halis lahayn aniga imaba dhadhamo dhalinyaro fursadda waa fursad qaali ah 10 kun ayaad dhiganaysaa 10 milyan waad qaadanaysaa waa fursad qaali ah laga faa'idaysto waad ogtiin sanad walba ana inaad ku guulayso tartanka ma idinku jiraa qof aniga ila tartami karaa oo sanadka iga qaadi karaa jawaabtu laakiin waa maya soo maa sidaas adiga la isbugbugoysaa ninka faanaayo awriya aamusoy anakaano boteni macalin mashhuur agtiisaan ka soo bacni waa imaani waana lagaa guulee sahaabo waa kuma ninka anaga tartanka iga reebi kara ii sheega baladi ma ka seesid biya waa salaamaysa haddii aragti abay waa tusibl aabay keena bal ninkii ku bari waay tafta taagtaagi maayo indhihiisana waad ka cabsee markiis qos lahayn aabo waa dhool cateeha le mahe codkiisa dhan ma maqlays indhihiisana xaggaagay jiraan ballan waaye sanadkan asaga leh kaqaada cid kale ma kaa qaadayso waa kaasa raja ritik raja adiga waxaad hali soo aragta naftidaay ku qanacsan tahani ciyaal xaafadeed adigoo kale aniga guul igamaba qaadaba sidaas ula soco ciyaal xaafadeedkan ayaa kaa guulaysanaya maanta waana ku raacisan doontaa waana ku riyo doontaa midaas waxaad moogtahay tartan walba inaan aniga ku guulaysto arya faanka badan iska dhaaf labada dhagaxool isku dhufta kii jabaahara aaba la arki doone dhintaaba la aasi doone aniga nafteeda waxaan halis u geliyay inaan guulaysanayo taasna aniga shaki igama jiro waxaa markhaati iga ah 10 kan kun ee aan dhiganayo soo socda aragta amusa tartanka maanta muruqaa la isku reebahaan ku yidhi waana huba waa hubna anaga raja inuu guulaysana laakiin dadkana raggii hortaaye qofka reebi raja waaye abu seway Yeah.
anigii ka dhafaan ku dhayaa qayo dadka iska bulada aniga uma shaqeynayaan kula ma na rabiya kan waan cabanaha dadkaas moogtaa ha ma rabiya qayo an iska bulo xisiley ma hadira adiga ma u diidina dhalinyartu shaqeysid kaal wax ma ogidana ku sheegay naga duqoshka hata kan fukanayaan from proch ego imo yaa nyah بابا سبحان الله كو قرعنا سباش لي لا فيه امام والكرام فزول لدهي كوي كاسا يوسو اصبح يا سبحان اي اي وهي رقمه الصبح بابا فزول رام وانك اوه على كل حال ابي هورتاي ادوغا ربط ما لهايو لوغا ولك اني نكتي جعل اي ونك ان كو سكرين ها هي بين اشيغ يا عاد يغار كان ادوا كاروي ادو ترينك جيفت ماشي هي لخنت اسكال لها وطفل منك كو كان اسمه اوكتا هيني شيك ما حد شيغا ساوي كان وانا دفتي وين روانا واكو دحايان كو دحاي ما هاي ترابي هي ما حن كو دحايان كو دحاي ياك اتبي واخو دحان انا وحي كو دحاي ما كفكرتي ايشاك بعد مداس تاد كلمة من قلسوت كي ما فكرتي اي كعالو يري اني ما ياركي مجدا واحد لو شايف سان لسو هاد لا قد دقان وري انا تك اني نينكان ادوغي سان اي سيوا اما وحوها ابو كبر يا باشا سكداف ورا علامه ما لا فكر انا والله ما فكر صباح يا بنات يا ماذا تخسي او دل لا سو قاده بنانك لو سكو ما ما هو ور يا فار بوتي او دنكل رما هاي انا ما كل اكاد من المسكينه ورا كاس وكافي عا كل انت بدنا سلاس كتوكسدا لكن من كان هذا سكو داف فين انا توكس من كوغي ماني صدح البلد كوغا روتيسي وش ورا ساعد الله بلا هذا منك دقنا ايجار او جرتا انت وصحتا هي انا ماشي عاد كنتي من انت ايجار انا كوي ماشي كدياري صباح وانا خبع ذا سبط صباح وجرانا فيري انا لعقتيني ان ربا هل هانك بعد ما اتكسكر لعقت وابدت شاشه انت بعد ابي ادوق ما ضلي ذا لعقت ضلي واي مال ام صعد ماله ما قد بلودا قبتي سان ما انفعايو لعقتي انا وان ربا اي سي لعقتي ذا حتى على سيو اصبر تجحو قادر معنا كبر يا مي مي ميلين وركاس مي وصحنا انا بس لا اخانا جو ان كان واسو جو ان سد يعني ما لا مسعود ما له لعقتي ذا لسي كان وقت تمي ما كتجي سميسن سما ما كتجاي ان كان نقض ما رت هذه ما له مسعود انا ما يقوف تا مسي واكا هو سانكم تجي سنا كو قال مره كل توجي انك اسكو هاي زتي ادي لعقت سررتك كا بانا سو كا دي بس في ابي انا كا قد سررتك حاسكي ما جرت ما ادري ان حاسكي قوم قد سررت انا قد ما ادري ميعاد وا بام بدنا وريتك انا ورا يبي انا قيانه ميا انا اكو اخر شغله بنتي شويه انا اسم مو واحد من بعد بوقي قد افل لعبتي دي سي يا بنانك اسكت قال لما لعبتي دي سي سان اسي دصو بمشي ام سان قد كان ورا بس ما عاد عينه ما لسبعه هو راجع بس تنكيردي امبارتد انا ويا تنا انا حقو بس دي لما سينه غريال كانو دن ايجار او دفت ملها لكن ادي ما هو tartanka sidiku gali leh dal raba ay labadana anigu xidiga sanadka aha oo waliba tartanka sanad walba aan ku guuleysan jiray ayu qiyaam igiga guuleystay kama yeeli doona inaan ka arsado ninkan sidii doontaba aad waa inaan ka arsada wow wiilasha guuleystay adnuhu gaabay naagayo idageysta nimanka wax iska dhaadhiciyeen inaan gurigeen hooshiisa xataa inaan ka baxsan kan waa inaan sidii xaqinka u xaqnaayaga inta qaban dhul amal inaan u xaqna waay hadii uu xaq weyn ka waran hadaan xaq weyn marada ku jirno naagu ma jirto waa tashteena ii diiba ka maxay ki ku tuksanay baa quli gaaban waa inaan ku shiistaal rabaa hadii kala kana ku tuksanay oo ما جرتو وادي قطوتي قطوتي هاي ملا كاميا سي القيامه ما هي وان كان قول لنا وش انت قاعد يا باقول لك في صوت قال هذا حد فيري واحد قال كو اي اي جوك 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 كسا عيالك كورنر ما بروينا 1 2 3 سوك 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 اي اتاي اتاغير يا ديك انيدو يا كو انت سويرتي وريا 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 خبطه وقف هنا يا رجل بعدين استاغوا انا كرهنا سوس سوس اورا راجا سكال قال قال بروني قوت فارس واي قال كين هو قبل كل واحد يسكرني ابو كوان نغال كل سوى دخل هرجس كان حرام
أي صوغو والله لطيت قولي ست ساري كانوا كلانتوني أمي دي إيبين ولا أنا وحك الكاميرو بورسو اسكول كو أو باي معنى أوكي سلام لي كارو وحك ناي هذا سيو يالان لي فيري نما كالا ترتمين أشو كاي سنة سينيا ورقات إذا بمنين صابر قريين هذا سيو أجي لا فرصة دوريا أوف ده أنا بيش كاي سنة ماما إدو أنا ما يحمون سانة إشيك أشغف كالوا أجي سلا فيري أرد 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 بنا لقيت مش مسين قش كلك قش كلك أرد بابا ميتنا جهر أتا أرد هذا أرد كتر كتر بابا كتر أرد بيتان كان وحني هاي لتبلو لا كلك هذا بابا وبرره يا أبا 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 ما أقول عليه ما أقول عليه رب رصيقة يا أخي ماذا سأبو أبويا؟ إزدجاب وضع في ماذا سان؟ نيدا تغير شيء أبويا؟ ديتوري ديتوري كلا بيجي فيه. نسيج يجي غلق. ديتوري دبعت ما جت سو ماذا؟ بربري من أجرو. أبا هذا سوي عبتان كوب صدي. بيركي سبابا ينقض وحمة مقرا. إن لقى بدل موي نتيجة كلامنا ملها. هذيل ولا بدل الحان ولا عقب ذا. لكن دكتور اين هو داو ما استعمالك رولو بصري داو اللي هلا هل بالوا لكن كلمات توه وحي وتريس لعبت لو بدل يا مركم ما يقاي نكون كرتا وكنت مبلين هاي بيسك اي تنبي اي دور دي سينو دور دو باهنا ابو محل عليك بيسك قلال كاد اني سمعت هلك كيسك دغنا أني هو تخوي تبالي وهذا دائره هذا معناه كراي كده أني بخليلك عنا أبي فنشق عن أني بريس عنا أبي دورة عن خوا هاي أبي حسن يقول فينا سه رشيك عنا محدا بابا وكجعلة يقول لي وحن جعلة أنا دي من نصان لك وفير صدها سمدوني سابها جنات بتبادي سو مدقا هل كان معك سو دومتي ساحب نين كرتي لعياتها هذيقا بلانتا عاد قاشنا واد فوليسا سيدا ديقا قولي ستي واحد وقاتا انا هردي واي هرسم واي بلانتا عاد قاشنا واد فوليسا انا قلوا واحد نكور راديناي ارين وي انا كبضا حضرنا اللبادي ها ترتبادي هورا لوقا منجري شان إلا ايتوان ايوكب الله مناي لكن ميت كان هدي اتكو قولي ستي واحد وقاتا اباق انا دابدي سي انا قبو سيدا انا هورا كو شاقي هدي اتقولي ستي أباهاك داوينتي سو إذل أني أياب حناي لكن هدي أتقول درستي أقول أني لعق بدن كام قاضي هل ربي أكلي أنك قاضي لكن مد أيها كاروانا دي بلنقاتو ميلاح لغو ترتمع إن هذا إيمان دونين وانو عي ترتكاس ترتكاس باور ماهن موطن ماهن إيوا جعيل قبر إنا جعيل كو أبورتو هدنا أدوكو بحنا يالر قبر إنا جعيل كو أبورو وهدنا أنا قبحو ها أديك سو مدي جرن أني كترتمع هاليستا أيام بكيه لابا وارونتا هاليستا كيه لابا waa gabar abeeda u taajir yahay waa tuma gabadha dibkeeba ku ayaartaaba أنا هذا غور خوش غورته دون كل لبعض لغو فير سدال منه واجبات ديدا منه واحد تديدا تديدا قبل سفر قيس قبل ديدا قبل سفر قيس ترى ما تعرفين علشان كروبة وكروبة كأسطورة هذا أري قبل السؤال أول دي الجواب ده يقصي إسمالان مركز خلاص أيوه زتاني جواب تيس لهن هذا الجواب عروس كسيها واللي بقى أنا واحد خودرتي واحد برشاد هذا كهله مقطع ما قبل ديدا جعل لني يسته ورا دي حتى تقول لي جعلات اصع اصع استغيه ان
عندها قبل ذي ذكو فيرس أو أنا كموت كريك وسودوي وأنا كنت جيران. نيك أنا هدر كريش كنا مجيء سوا اللي يراد بفندر وحوك ما حيني نورش ما بجرت به قبل ذي سنة الدويد وحوتها دائما كوقات. قبل أن كوشة مجيء دوحة اللي يراد مندوري أبي هذا نوا مليونير كم مجال هذا أو إدل كوليج كم مركي آدي سحتها استاف كل قدره. قيمة كبه مشارك هذا مبعي دار أي كنيسة. أريا غلاطيو أنيكا معانك من دنا هاي بدروني كدرتي زن نلش تحت أخرى. مركي واحد لقى الدنيا هذيك قبرس. إنه I love you ترادو وما سنتا ترتل كان حلي في عنا ضيك انت وانا أبا هنا عنيا ميدوك سنو لكن وإنه تصدم معلومات قدودك صنو ما يسعب صوف لكن أذيك أسكنيكي صدن دلاؤو كلي مركي أمانتنا واسكبا دسي waxaa laga baahan yahay bariga taariikhdu waa labo 28 maalmood gudahood waa inaad ku dhahdaa gabadhaas waan ku jeclahay hadii aad gulisto go balanta waa noobarteedi hadii aad gul darsatana waxaad xaqiiq ka tahay bay hadirna waxaan kugu wareejinayaa sabirkeeda iyo ciwaankeeda qabso marka okay jenis saaxib kontor kamaan diyaar ka noqdo kalsoonida daba kaaga helanaga saas darteed aan kugu dhigo shan aniga ma dhihin kalsoonida ku qancaysan maleena da shankar dada shankar dada shankar dada mbbs shankar dada mbbs shankar dada mbbs shankar dada mbbs lucky piano واني ده سلامي ويا يا قدام معنى مشهورة ساركسي وريا كارا دي بريا فكتار وابط انا لكن قدرتك براي مانتي انا برعي كابط دي سمجا يا عمك هي ارداف مانتي قدرتان برا مكاني سكسي دانيك محاكو هلا برا باي دي ما يترنك كارا كارا ورا انا كمو ده سيدة ايو حنكو ده اسك عفي انا قوان عفية اوكي اوكي وريا كابط دان هدا مانتي كدب اقش خشاده انت انا كاتو رايا اول ملاينن حق سرا حق سرا نقوينا مرضا مرة ملو أرجع صعب أيوي أني سام على سير تورو يا ماشا ما بقى الصعدة بعاني وعجب صها كارتشيتي يس يس أصلا حرف دانا كراسة كتيرة فلية تاسو أكيد كورة دي تفلية كوم عليها وكورة تيجي نمر كايك يا ولد ما ويا على ريا باي دوت كيس سكر ريا كيس سكر دباي عادي كم تدين رأي نكو كورس هذا حتى وكسر سادف إن كسيو دور كقول هذا أنا داو ذي ذا سوري سقجن يا ويا يا ويا كنا ما كنا دم على تأيك دم وكلا توران كناي سيدي أبو الظلامات يا عاشق فسك قبل ما حكرتك هو جرو كوجك ما كوفي لنا ورا هو حتى وأدلك أوه سوك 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 أي عيني قدف كله هذه ما حاول تاي قبل ولا شيء واسقى أبانا إنه ما تغني يا نقص شيء أمل لي أركي اللي أمل لي مقلة ما بيسكو إكتيم بس وي أتو قدونا يمد بس مركم ما ودنا ما تودن كه كيسكالك قبل ما حلوه سدد سواح برشة نين ما شان هذا السجى مؤذين كنا نؤذى باي قرها الله أبو قرها الله وكالها بيا جعل رنا لشيء قوي والديدي وريا كاره قبل ما حكترين إيش سك أبو إيش سك حكترين قبل ما حكرتي متى قبل سير يروح أبو كسع بنتي سوى كسع نجا ورا جعل كحوجة ودنا كل شيء استعمال إيش قبلها كل شيء قبل ما يصير كسع سدوني كان قبلها يرمى تغنى هل هو مقارسي بقبله هذا محسن ما متغنى ذيك مت سقف وكسطوري مت مروح هذا كعجي مت عجي أو تركي عملوا عجي نك مركا ونعي على سوقه ما ضاف هنا مانتا وين الكوكا سينا يا نو قبلها نك رقم يسأل ما جوعان ميا هي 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 انت انا قعنت قادم حي وش يسوي صباي اي اد ما وحي وريستها وافضت ذاتي لكن معاكي وري ادي انت كسعتين ايش
خطر اسكا دغال ماشي ماشي دانسر كانت تاع عيني جعل عريدي مرباني بشوا عريدي ما دانسر كلاوا ورسوا دانسر كا ها ابو تشغاغ وعقفر عيار هداي دخان كان اسبرايو هذا بريسا معلن عنقيسا ومجوجي اساسين كو ايربو توصل لي صدمه يا مرك اي ايوي ايوي وكسا حقوي مال هي ايوي ايوي جنبيو جلو ليو جنبا هي جنبيو جلو ليو جنبا ايوي ايوي حمر واي يعني خف قلبو بلاي ايوي ايوي جنبيو جلو ليو جنبا هي جنبيو جلو ليو جنبا هاكو سطوره هدا هدا سعمل واي ودنك انك ايمان يا عيال سوقنا ملو شيغاي ماشان نيمان كاب لو دحو يا بي انا سيلالي واي نين غابنا اي سوي اوب اوب وريا إنك ياتيين أنا هذا نور كسر أنت أنا ماني لكين صدري ها لكن أنا كفشل كده ما هينا أنا لكن إنفورميشن كين ملي سينين هاتين لي صدري ها خواك أنا دي بورتيري خواك خواك أنا بورتيري ورا أنا كنا هلا لي صدري ما نروحنا قال ملي صدري ساعتان وجهل قبل واحد هنا ها وحن يودي يا سقب هاي نو نشاك معنا ويديني إذنك العكتين محاوي روبيسواي روبيسمية ها روبيسواي أنا روبيس من نسينا دولار عن نسينا بان ولا كيسواي ها أوكي واي لكن بلان واي وحين نسي واني عم تجيا صباحا قيمورا قيمورا ورا ودوه يلكان يا واي أنا لهين وهاي كم تيجي تشتل ها لكن هاي يستو بدل إغفار فيونا فيونا مي عهوي صحيح هاي كاربا معنا بركة ذوها بركة ذي كنا عشان رامش مية هاي محك لا رتين ويوس سعد خب اللي فوق إرزاني سينين باهي هاي سامي دهو يان سليح ميا مع المسيورة نسيها نين ماي برو انت ايه ودين هي بدها يست بدها يست انت ايه ودي باور كامالي دياري موطل عيسو تتقنو موطل عيسو تمو بخلا تبديب محاوي ميشان اي كنتين انا قو قرقي او سعبكي فارح اكشي يان لاي كون ابسو محاوي ميشان اي كنتين الا حظة بسيوي سوخ اي كنتين ايه ودين تراغا سامرتين تاكونا سيه قرقان قروح دا بضان لكن قرقان بنانكيس انا مب اخنعنين به على كل حال انا جمال في عن اللي جاي وشرف له قري وارك دونتا برانكا في نقودها كسر نقام كده دوكو اوه انا كان بحنا وسع رمس ابو معن قروح له وطن اللي فوق قروح له سوكر سوكر اه وريا هو ترتيب يا اوبناي اوبناي سوكر كده اوكي اعوذ بالله من الشقبه نين كان ساري وحرن يا واي فرح عكسي اللي واي اما يا فرح عكسي صاحب كاينا اه المانا ناقص قرحنا يا اخي انا لا ديغو سان نين ودير فايده مالها صباح يا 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 صباح ابو ابو سيخ ما انت هو مسجد اما اي مسجد هيا ابو دو بها اما ان دهن مكو وديسنا يا ابو وقتي مكو دما هاي ما ارباح هاي وانا بها انا ما يدير بها هاي سين وجعل هاي سوكر سوكر ابو سوكر غراسي سوكر سوكر ما حوي قولي وانا ما حوي ما غسين كان وريا اني خفنا الميو وريا ليلي فوق وعسكولر سدا 5 ستار وريا ما أهان ماشان شفر ربوط واحد ورياني كرستان لدينا تانا ميت كيل قليل هايوة كنتر كوا هريا وكاد عبدي سكاي اوكي نعم حكو بدا وريا نوينة تاهي هو ذا اللقاء حروي مارسما هو اللي حرا ها بركيتك ودعي بركيت سيقول علم ما اي علم يا الاسكال وي ورشيب دا وريا ورك أبدين لني ليلي فو ها خيالات انا كوان دي بموتين نقداف مركا عجر ابو علم ما دقنا جيفا ما حواي عدنا بورصة ذي ما كالورين يسكو بدش كالورين تدعم برام شكر واي برام شكر ما حواي ويلي جاي مخابي ويلي بقريا لا كنت رايب خوري اه ها هذه قصة أروز أم ويلي جاي موريا ما نخلي نتوك ما نخلي أوكي كالا مركي إسكاي تي في فيرسون أيوه أيوه أمني غارا كيل نلايس كتوسا أليري
منكيك دركيك أنا صحيح حرتي قعنتي مركي أنت اللي ما ذي نكلوري يا دواك سواكو قعن جلتا نصيب كاغا ألو ليلي فوق أول حذن بيانا كولير سجيري أول أوكي ما لوخان سو قلسين منكيك أنك سو بحيدة درلين بسو خاتي أمركي كخواي كون جيرس كاوي معلمين أبي غوريسي وطن كان أنا روي معلم إنا نقضون تط عيار برو لكن أنت ليلي فوق أرض يولو جوجي موسيقى ستوب موسيقى أبو أبو جنبيو جروليو جنبا أبو أبو جنبيو جروليو جنبا أبو أبدا في سؤالك ما حيث يمروكتن كامو غطو لكن سحرول ما تلسيكو قاتي ما معنات انت أصغجرت عروش أنا ودى يسيت معنات سأصدرت إذا مروكا مو غطا أدل اللي فوق أيو أخليا قابط إذا اللي فوق أني ما أدو وكس استنى بيوري آه صوت دو مستر ليلي فوق مركو كان يرى وقلت أقول رب الله تعالى وما صوت هذا ما فيري معنا وحوى قبر وحاجر ولا شيء هانتي بدنكو فدس مرك هذا كل أو أو قعه ولا قعه كلي ما فهم منه لعك تعدون كأيدا هاي ستة تغيرنا وكوتو أنا ما يكون شيء يا ما يورا أنا كوين هذا ما ليلي فوق وكنا وكنا يا يا واتن ولا شيء دحيري قال انت سو استاك ما انا الله انت داخلين طن دحيري دو دحير ما ابو ابو تبصرينك اعوذ بالله شاطي صار يرجح لكن هكا فقد علي شاتي كان مجي حكرته ماكو حش ما يسمى تفير لا درس شاتي كان يلو اوكي اي اي كان مرض فيري شاتي تبا يجي حين كود قلب ده انا مره انا سائر راعي يعني ما اري ذا دتك يدلي اري ما يا بريك دانسر ما ديلي كرت أنا لا أود كوس كوسان كود إكلها كم ما ويكنا أبو كم بالواي معني كذا كبرت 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 dores uun ku salaamay mid taqaan horta aniga markii hore aniga waan ku aqaanaa adiga marba dii taqaan beach kale inaan furto markii teeda kale college kan waan kugu arkay aniga halkana waa timid saaxu wada kugu bari kin sheewa intan laakin kugu baraa aniga ma waxi baray adiga waxad leedahay xubaan baraya markii hore laakin quruxdaada waa inaan qiyaasa ya qi saaxibo aniga janis aan labalbadaad ku dhageysto ma hayo teeda kale adiga waxad leedahay ciyaar baan dadka baraya anigana labalaba ciyaartaada ah si aan ku fiirsado ma ba aqaani baan aniga labalaba hadan jikimaad in aanu jeeso markay dhinaca kale xiga bella tan ku dhaqatara tahay korkaada jirkaada qaab ahaan waad qurux badan tahay laakiin baaqurkaada isbiidkiisa uu sarreeyaa xogaa ma dhimi kartaa war maxaad sameynaysaa maanta jooga hani adigan ka socday hooy inay la wadaagto hanad ii dhasho ayaan ku qancaa aniga runtii hani hamigeyga ii yeel aniga war naga tagsa jaayo wax walba way hagaagayaan نكي استوير لكم درسو إغاركي ميح ناقصن تاي كستين وركا إغديدي أذن كل ورمو يا بابا أبي أذن قمر هدادة عبلين سيد إيهل الهيدنا رنتي صح واي أني غابرتا وحمي إيدالي أبال وين ديجي سطاب أديجي هوي ديب ماني إلو بكرو باريو أحمد Can you fix me up? Can you wipe me down? So fucking توجي وريا عيارتك ورقع عيار في عن متيد أنا وعنك ده أرضي ذا عيار في عن إبر محيطة واحد بريس على ميتة بريس هاي هذي اللي جيس موسيقى ولا بدلا يا واحد إنك تهرع عيسان أنا قاعد عيار هيك أساق ترى أصلا ندي قاعد يكنا الرعية أيوي بلا ومركا هاي الو اما نول لا فاو اي شيت ميام يا وريا ما كو دعاي فدغه شين عصميا واخ كلام كو دروس اي وانا اوكي عيفت ادوم كتال دنا ديلي سي واي فرص حتى سامي لي كر واس لا الله واس خلو اي اونا يا يا بي انضمو مع الليلي فو هاي اكبرتي ان ولو لخايم اي ليلي فو اغما ما علم هو ادق انا تا معلنكا تاذك الادو معلنا انو عيارتك قاتي وادق كوريكاتي وان سي اوكسونه معلن أبا يكتبه
أنا أدوم كمل أنسو مريم ولا وطن كوك توك هذا بدن عنك إنك لكن وطن كان كوي جهلي مكريالين حتى أدوم كينس كنول ياي أحسن يسوع بيشي أركوي نك برسا غير كي أغن هستا يفك نك أغن تسي وبيه وأكود عيها قبرتي غير كي أغن لوك تاذا هنسا هذا قبر خروح بدن عنك وحبا هذي قانيك تلبيه يقها قبنين بلا ما حنكوق هذا هي هذي تلبيه أبو مقعي يقول لجينا أبو ما جاي ما كقول عنا سول كلفت كجرت أيق جبت مسخش عنك داعي مسخش ها ما ديلي كري يعني ولا الكي مجهز زوني كي سيس لوك تسبك يا شيب نقدر لو وانا تي قانيري هذا لوك كان جاب معاني كي جوج معاني كي واخو برا أساد جوج سوا يا أخ أنا كده حق لوك هذه لوك تان قرمي كوف يعني لح بال إلى سنة وخذه سول وين سوا بال اللي ما يورا وحي برا إيشك ورا كان الحكم يقول هذا يعني والمامي والمامي رالي هو ابو كتوغا اما كنت لا ايوه اي مرك رالي هذا وقت كرنا قدي اوكي وما سنتين مرك جاو ابو ابو ما دام او كعيرها لو كجب وحد قص بنت يا اخي انا اديك ابو اكبرنا معاه اني ها ما حدا ادو كرتي ديليس ولا ورك ادو بوكسر ديليس ولا ورك لكن ادو دانسر ديليس ما لو اركين دانسر كنوب ولا شيء دحيرين واجوكتا ابو انا كنت قبر صاد انت ما وهلي معنك وحو برا ما هنا دانس ما ديليا ولا لو برا كبير كجوغا مركا اديك اسدجي وانا لي بلا هوش اه هذا برونتاني شيغا يا سرون سينكي ابكوي ما حو سرون تين نكان عيار يبرد اديس لي برين منكين اسكتا جيني يا خبتين انا عيار ولنا هي أنا عيارنا أنا عيارنا أنا عيارنا وكذي مركا إن أنا عيار سو مرتين هذيك ها لكن مركا وين الله ما له لا هذيك أنا سكسر دحصراي بوبسية مركا نا أيوب أنا قواتنا أتريشين قواتنا ما يعني عيار مربو قال عدي إلى عيار سعيا قايو Yeah.
عشر او براكتيس صعودا اديكنا ما نهدو وريقشان سمع صعودا وين اتكتان ادوكو قسمتين جو جيرك هذا مركان تابتي حالا ماذا سيحانو ان انت ساكن فكري ساو مالينا انيقا هدي انكو تابتو ادون كودان ايا بوغا وابين اي سامسي ما يمكو وابين اي انيقو حانا اخترات ودنها دادكا كاقا هذا تيادا انيق مقعي قوى راجع راجان وابور رنك جحلك مركان اجلع عنها نفتي دحا تباكو هوري كرا جحل aniga dilay jilaysa ma dhici karto mid aniga noloshii inta jiray ma ba guul dareysanay baruntii kala noo maxaday arin jacayna bilowna aan dhamaystirno masarhaale ma ka tiid yaqay wiili hoo ciyaal suuqa oo wiliba hooy iyo reerba aan lahayn ha isku dayin jacayl aniga inaad igu abuurto madax adeegaaga haddii aan kuu yeelo saddex shuruud ayaa jirto oo aniga aan kugu xiraayo ما كبيح كرتا أديك؟ مدة ستحانا نوركا. هدي أديك هذا اللي بعدك كوتا. دبعت ملها وادي قعد سن كرتا. إيوه دي مركا. سد أحد الشروط ما تقعنا. أنا جي هو يدي. إيه أبه إيه بري إيه صورة عينه. ولي بو. أبه استاف بدن أيا الله صعدو. أديك أنا. وحن كاربا وراك تعال أنت سوق هذه. وانك تعال هاي نايد. لكن أنا مش رغول كاتا هنا. بنك صادو بدن تاني. هدي أذن أقولين. أنا جي تعال كي أقول. إيه كستو تعال كي إن شروط كون أكسنين. وكوفلنا مركا أتسكى. إيه بريتا ينصبينا. وحول بو هذه حق هذا ويدين مت كلا عن كوش هيجو بو دكارة ذي ده ديكو قرعان واد قول درس هذا قرعان ما قول لسه تاري ما هو هجعل كان شروط دلوقتي بدينا تي هو ركش هو قدوكو كلا ديارنا واحد سجابة وأديك قول درة ذا باي Thank you. I was eager to death of Ugada. For one to litigation, for one to litigation, for one to litigation. Other tower, yeah. Mukui, mother, Bonda. You must say that can't have the Maharabu Kugushika, but you can't have the other again. ورياضة إيش هو دايكا هو داي بوادا محيط هاريكو كويستانا قدال عيدنا اسكدكتي هوري عيدنا اسكدكتي جيس كان السكور دا استيكسي وعن كويدينا مركا مركا مسخوشو سعو تحتا مكور راعي انا ايقو مكول قرينا مسخوشو ورياضة ما تقنا قفك الله لا تسعيه ولا قنا ضاير كونا لهلو يا بوتري صاب بدن وإحنا مش كده عكر حتى أنيك إسك ما كده عكر وركالك أنا ما حبيت ملا حقول نفتح بطل يا هاصلك بستارد هاي مروعل يا تا هذيك أنيك الرجاء باند الرجاء دقنانتي ذو غيرت رزقي كنا إذا جيت شغل الدنيا هرت أنيك بدها ما يشان كو أركي ما يشان كو كلنا نقوم شيء كرو لكن وح حقيقة يبدها أنيك إنا كهلا مركيان أركي وحنا الربا قبضة هذا أنا كي إنن قول سدو ما هو كشاط بس ملف ملف لو قدر واسلا ملف كي أنا كنا مانتا نين نصيب بدنا نحن أمي سنة رمتي إيه ده تقول تروح إنك عدينا إنن كجعلها
وان كجهلة صعب كيس صعب كيس صعب كيس يا صعب صعب كم الله يسيم على براو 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 وتقول لي ستان كاميرا غرفية ذا كاميرا غرفية هذه هديت هذا لا روسينا يا هذا روح مال جديد تلفزيون ها وانا لقيت صوتي ها دول خيوة هذا واقنا كقول لي ستان إن كان صار بلوغ أنكو سيها مرك أبي دع هذا أو أكو بحصة يوم راي جيلان خلا جيلان خلا صار في بلوغ سينو أوه هديه أوكي براو خير داركتر كشيكة نقدم بيا أو وكو وكو الله جنبيو جلوريو جنب عواي ليلي فوالي ده أنا كدنبي داركتر كان أنا قواي فرحة دندت يا ده ألو قباشا لنين كان ألو باشا الله ألو بأي وماي يا سنكي عسنكا قدو دي أولي كابدا يا سنكي ألو انتعب إشا فولا اللي بسو فيري سنكا نرلين قيستي فيري حد نردقو كوكي وانا شيس كقورسو ايضا فولا قيسا نركا آه شمس شفاي أنا ما قورسا هل كدرع هل ناخد نروي سيوي جادر يكن كجير ماركينو أقو إيه ماركا إيد لأ نخط انت لوك عينا اياتي ابلا وسنة وبفنة كفايق الهروب قاضي ابو سريسي جاو اين كورن هوشي هاد ايد ارتسان وقصة بحي قطر سمعي ريقتك وحاس ما وحلا شيقه ايه سبب ماشي اديق الغربي انا دوح قراعد ضدك الاياب ولا قراعي بيه سوم جيدم اما انتي دو حوقان لأي شاك تموتها انت كلي طرد مستن اغلي هانا نقدرانو تاس بسيدة اهيد قفل بوك بحسن كلي اوكي مركا كلايحيكو قولي قضاني مانا وليبو فيورا انو كوو دك عان تانا كاسارا كور اديق ما قولي قاني مانا اهيد اديق سرير تحت اي فراش ور قولي قانا عريش ماد اوما لايسانا قولي قانا افر دبق ايو كاكو بان ياهي وليبو افر تنخل اياو كو يالا قول كيك انتا تماتيد اداني فيورا اي دي بيسا تاس وحان اسمع كرماها وارنتا sida faraskii kale aniga oo urday aan gurigi maana dhawaaq libaaxana codkiisa sado ah bal ninka raga ee gurigaada ka shaqeeyay horistay kale aniga waayahay inta la ruuxan garaaca adiga la yaan lagu garaac wana ogolahay ciidanka gurigaada ka shaqeeyay hadii dhigkiiga aniga dhulka ay ku daadiyaan aniga barro go dhan ceebey wadarkaysa wana ogolahay xisbiga fanbrood waatan ka baxa waliba raaca u dhinta waa ufina barantas waxaan sugaaba waa adiga guul daradaada la maxsan oo soo dahay waxaan u maleeyna inuu cabsaday asaga hey horya kale kiisho istaa adiga oo mudanayna ku qaldaa imtiido shooga beenta horya shoog horya ee ku gelinaya shooga hor been oo ha haye kan dhameystiran falfiir gurigaana waxa degan aniga xabiibtadeeda gacalkayga wali balaabta ay ku haya shaaka ka inda fiora wayno oskud war hadaan ninta ka waakan hal talaabo hor soo qaaday guriga soo qaaday wayno horya fiora ba waxa ku jiray qodax qodaxdaas amalna ku siiba adigana ay sharafow kale gacal macanta beenta waakaas ah tusay car hor soo baa waakaas inaad hooyo ku foolato aniga hortiida imaa aye ani cilil wadadan ku yimid ku laabaha beento waxaan ka qaadaa sadadii cilil sidii noocad ar wa kaasa nin ma tahay soo gudubay soo gudub waxay tusay wax tus yaa maleey habar ku dhashay soo gudub akaan ig donor fayo la tisqfaan aye ya tabay badil ah ha arda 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 yaa maxaa ku qoslaad wax lagu qoslaad ma sheegina wariya maya maani sheegay wax lagu qasab laakiin dhidkaada meesha leega fiir murqaada sayay hortaad waxa ku taagan cunug laba jiro kale waxaniga ma qaadi kartid waxa xaqiiqa postcard adiga inuu kugu ciyaarayba taas saka kuma jiro anana marqaatika uu kugu ciyaaray wax ma tarana waa ka waxbin ma qaadiisani wariya dajiye bisaraad dajiye dajiye kulliin fiir ma uun kan nagaada rabaahe ma iska dhaafkan aniga meegaad kar maanta ana wax ku saay fiir ku soo rido kulli inta ku soo rido ah ku rid bistoolada inta ku rido kaana shaqadiisa qaana wajada waa tuur waa kaas you
وريادة أصلا قدها قلها الدورة بلاك أبعها لك الرب أبعها يسو قدها لك قلين جعله مقعي ورجا بيتن رجا دقن انتي دويته لكن هل استي لابن اقول دع معنا وريا ورديو يا واحد حسام قول قرقي يا واقف قصان يا لقرقي إيش يا قلنا نطلع له شو أنا كل شيء قال كي كاميرا اللي قدوه أيواي أساس أوكلي أساس أوكلي عادين كنا ما هانا إيتا تاعنا ذي مية ما ظنيك أنت نجيبي واحد أنا كبرت فرق في أرسلية وأعرف بس أنا قلوب قراي ها سأنا سو قراي ها واي ها قبله واي نو بريتو ونسكوي معنا هنا بحنا وحقك ستسمع سو أنتي أن كابلا قال كم سمينا ورقتي فيوره أديك عصا سكر قال سوم كوكيني ورمر كذي ما نسي أبيه مجوج نرك داته أبيه جوج ما دي ما تي داديك متى سنكار بعاني جس يا أديك هرتها علا ده قبته وحيتها دت كلمين توجا واضح سكر شلا إيمان توحن سمي دارتوش أيه وهي أباها لكن مرك كله حاجة أباها أول كلتها جن أيام كوسو كحسنا مرك سنة لما بري أيام كلهم مغنانا ساعة ضماها نلش الرائحة دي معن كده نمر كسر دارك تونتها وأنا جاك سوكر توصل ورأني هو حن ربع جورج يعني تادي ماتت رجس إن الطوع نو أديك واحد برت دتك بنت عادي استيقوق غريبته لكن أنا جا كلمة دي جوا كلمة ده حبضها كدر نورنتها واحد برانها سكورة كتجيجي سدانة إن تقول وين ماذا وأنا كسر ضنا يا بتولد دودنا أنا كم عفسنا يا أيقو إنه هذا شنطة أنا جورج هذا وكوكينا وابلان تاس ورمركات غورغان إيمات او رغاس انتاد لا دغاشيد اديغو وخبا كو غيرن اد سو بخدو اديغا سيدا اتي عشا ايان كو يلايا انيغا مانا كو حقيرايو او قلبي غا ورشق انيغا وخا بلان انت غورغاده إيمادو انان كو دهو وان كو جعلها وارنا بلانتاس مركا سدحات قول ايان كو رجينا عبد الله دكتور هو كان كان اوكي براتي كاله ويلك عروده نسو اركيني او غبدي دا غورغو وي ماناي وقتي والبابا وإيمان كرا وحان ربا إن عيدن كبديس سكورتك عبد الله الدكتور هو مكينا هي نكا واحد الدكتور هاي مو قاعد يسوف يريس أو كيركس كسيب أبو تشاو أوكي مع السلامة قولي سمعنا حد لا ده إني ديله موجود ده النواد ورا درول إنت هذي وده هذي جد كي ما هجد كي أنا هذي وده محبوب ده شو ديار هاي السفر ده ها هذي كني أنا ورا هود ديله سعداني وروح مع واحد كوليس ورتين انا جو اركي كرت باور كوريا انا دا اركي ساعات انا كمان محلتها انت وياي ارض رادي وريسو بي باور تاديك Thank you.
أنا سهرك كم شيء إنك سوادن دهنا ما أنت سكرت كم دبتها هنا كلج مليد نلاش هذا سير بتوب راح يسوا أنا كل راي فصح أنا طاي مرة بعدين خوف كلنا وقال هدوه وقانا يكاشان لا وكل يا وشاك أسقى له وشاك بس هلا علي أرنتان مظنة قبل واتمت مورك وجوك كل يا حماش هذي فيروني صوص عباي إنه ما تصلح كات جميل ما تصانا كنسل كتير ولا كتير لانك وذا هاي هو قبل استغوريا وتأكنا أوكي يقول سوري تعبر يقول سوري قبل هذا تم بتبدي قرنا لين سما أنت يقول فوقنا ولي فوقنا هذا بتتعرف
مدن نك تنصر ودفع هذا تروف تورا مدن كبر يودين مال عصي كين كبر دمشي اسكتي فتي هتي بروبلم أما بحاله ما لهين كبر دعوة ما نه تسنس ترتي دانيك مكوسا وده ما هي كلوها يا مركاي قوي تيبان ورك لو روف يعني ما ميسي صو شيء كوا شيء عري أنا نك عراق هو كلو هاي حلقة بس سكنتي هذا إيجا ترى إنه أجوك سعمر بينا لا تهج كاميرا هذا الكاميرا هذا واي بوجي دي سيدين هذا كأجوك سكين أنا لكن نين دعوة ناي أوف يا عون لبه هاي معاي ساكل صو صحي هذا شكرا يا وتجنا يا تادي اسكو كاي شيء أنت صن كهرباء طبعا ضيع صن هذا ورديا كوا محيوي ديوان مقعي يموت المشان كيمت قف كان هاي قرط كمل يمرك بنت سو انك وحو شيغا مدن اسعف دوبتي ودا انا كو داي اسعف دوبتي الله كم حتى الفطور يا قبل انا افطرت صح واي لكن اي ويدي وحن كو افطوبتي يا وحو افطوبت وحن كو افطوبتي لما كان اوجيتي دميردا اني سن وحما ترينا اوغا مدن مرك وحن كا عودسنا لما كان تيس كدافتي هورتا اني كلي ابروبي مشار يران كا قادنا كوان ويغا لعقت اسيسا وحما تريالنا واي قبل انا وحما مسو غارين بلان واي يا فريق اللي كان قاطش غلطنا ما أنت ساسي يقول ده ما تمعنك راح يسه وابح يا قبرت أيه وابح مظن اللي كان أقرب إيه مسؤول يا وأحمد تريه هو ما أنت كذي بس تكمل قانا ليس هو ما أنت كذي بس قانا وين أنا ما تركنا محاسبها أدلة يكون ماتة أنا يتجلى هذا أنا سكشرة توفتا يقتك أفك هلو يا وي ما أنت عدك ما بفهم لا ذايبو دنت هذا كهذا أخبار فرح الله أيامكو هايا أنا قد دولة دوانو فصح ذي إن أن كرسي لو ريكنو عندنا غور استاغيس هبايراته ما جرتو اوه ليهنا بلاوان كرا سما ام حدا عود كذا مروغان كدريمو يا وحول بايغو ييهغا ين رجدي اي موقتو ايان حدا عريري دريم يا انيغا كرسيغا انا كو فدي وحبها باقين دنك سياسه انيغو هله دنك سياسه ما وحل aniga ayaa u talinaya wiilk saasi ba tagaar inta shanta januari kor lacagta makiinka ka taqoonta kamaliin adiga waa iga diyaar aan ku dhahay okay hadii aad keenin kartid anigaan diyaar aan inaan operation ka baa ku soo waa maasanta ay soo gaadhi ma simid adiyad hallo kursumada horta waa la dhacay aan ku waydiyay horta lacagta aabaaga daawid ismaana iska bixinaa gabadha horta iskoolka waa laga xiliyay adiga dartaada wiilba sukuurdkana waa lagu soo badiyay saddex maalmood kadibna waa dhalashadeeda adigana muddadaada saddex maalmood oo kaliya kaga saadi aad ku guulaysan wayso ogow inay kugu taagan tahay balantana aan ka baxana waan ka xumahay lambarka aad wacday uu dansan yahay لما بريه تلفك هذا سواء ولا تنسنا أي محاكاة ودانا ماي ماي أرين أيها جرت إنا غوش مرة إيمانا ولي بهدنا إيمانا قريه وكو غصبنا ماي ماي مرة ومر كان إنا نفس هذا حاليس إيجا قلسة أنيقا إدريش محان تديد أنيقا أرين تضدنا وكوفو لي مركو حنكاسوكا وسد حرف وكلية سد حرف صرف ده أبو فيري جعيل داتك دحضو ذا لسكو غشاكتو كاس جعيل ما أهن بريتو وكو ذا ستمبر وحن ربا أنيقا مقرب بدي مركي داتك أنيقا إيهان بليين آيان aniga adiga si qalbi furnaana ina kuugu hambalyeeyo on jacaylkayga kuugu sheegto si daacada mid ay guun waa intaas waan ku sugaa no alseedan ma telefoon igu soo dirta adiga digis saaxiib كود ديسمبر ساعد ما كيتا لبيت منك ان دهد واحد كواركيسا دغاهد واحد كمقليسا مدوما هو ديس سون كجعلا نل ركتي اتا لعتا دك بلن قاد ادو غانت كودا اي ايمو انيغا ها
labadood meel ma lagu soo gaaday ma ilaa hadda meel lagu soo ogaanin eedanka waan wargeliyay way raadinayaan meel walbana sabirkeeda ayaan iyo sabirkiisaba mar dhowna waa la helayaa dhib ha u arkin waa la helaa ma aanay hal raadin dadkaas u baa lagu yiri diiq agtaagda muu taagan yahay balanka sidaan u dhisnay le soomaa sooma socdo teeda kale telefoonkan inaa iska tuurta isku day sababtoo ah signalka waa la soo raaci karaa waa lagu ogaa karaa meeshaa joogto ooshaada gal dhalasho wacan waa faraxsanahay dhalasho wacan aad ayaan faraxsanahay aniga wiligay afar darbi dhexdooda ayaa dhalashadeeda hay aniga duco qabaan ahaa dhibkan xagguu eegayay maxaa kugu dhacay ii sheeg maxaa ku daarane aniga farxaddeeda aragta adi waa qashocde ilaa iyo hadda adiga waxaan kaa suga ma taqaan ina ay leefu idhahdo waxay idhihi laadan la yaabanaa ma ay tidhaahd dhimay kuga haysaa taas laakiin shalay qof caburnaad ahayd maanta laakiinse waad faraxsantahay intay ka timid farxdaan ii sheeg maxaanu farxi waaye aabbahay iyo istaafkiisa leh aan weligay ag joogay maanta adiga farxad ayaad isiisay meeshaan ayaad i keentay marka maxaanu farxi waa ii sheeg raaja adiga waxaan kugu jeclaa waa iga farxisay raaja adiga waxaad iga sugaysay saddex kelmadood oo keliya inaan ku dhaho waan ku jeclahay marka aniga waxaan rabaa waxaad jeceshaa inaan kuu sameeyo maanta oon weliba ku dhaho waan ku jeclahay may u kaadi balsdhe hadalkan waxaan rabaa qof hortiisa inaad igu tiraado qof hortiisa aniga adigaanba hortaada taaganahay hadduu waalidkaa yeelaka waan ogolahay yaa waay qofka kaleeta ii sheeg oo aad igu xujeenaysa aniga raja abee waay waan ku baryaa wa ku dilaana wad soorag aniga maxaa i keeni waayda meesha meelaan iska jooga maaye waryaada dhegaysta afartiina mid iska soo xulay kir aniga isoo dayn waraa shurugina hal aad soo baxo aboo aniga dhimasha macnaha xabad ma ubaanib igu qaali le waa dhimaha ha macnaha wadnahi dhan jijilay maxaa kor ku fadhiisiyay ii sheeg maa sida ragaan oo kale dhulka fadhiisa saa maxaan u fadhiisi waaya kuwiid ii soo dirtay ma xoggaanay iga tumeen xoggaan dhulka ma fadhiisi karin ha dhibkan oo dhan adaa isku keenay maxaa yeel macalin ayaad ahayd maxaa waay wax kugu qasbay in booskaa lala wareego ee ad ani murug miyaasabe adaa iga daranoo gabartaa la aftuubti waa joogtaa ka waran wariyaa markii ugu dambaysay ida weydiinaya ii sheega ninkaas meesha uu jiro haddii kale waa idan layna dhamaan mudane ninkaas isku sirmanay saaxiib waanahay saaxiib waanahay laakiin isku sirmanay waqtuugaana deeyaba waana dili waanu tuugaynahay waa naga dheeryahay ha usma jeclabe meeshiis tagaayo iyo ciid qabaayo inaa la ogaado laakiin waxaad jeclahay miceed qabaysanis ogaado ken mobeelkaaga mobeel tuugsi ma bilaabay taajiraa tahaybeabuu raalli lambarkan waa hubaa inuu soo wacayo lambarka ma soo wacayo waa la xayir yaa lagu yidhi hadduu soo waca ka waran maxaan kugu sameya maxaase haddii soo wac mayno aniga intinka dhinta adan kuu shaqeeya laakiin haddii soo wici waayo abo meeqa beriya naasi no sheeg adan ku lahadlo haya alabta boo idin daynaa waa igu ballan meelna fikirka abaya dhibiga haysto gabadhaana naftarkeeda dhibaa xaggeeda iga soo gal yaray telefoonkeen telefon ha telefonkaad warbahanaa keen aboobo aniga telefonka guriga markaa kasoo orday waan soo iloobay be ya telefonkaada ma adig ka soo tagtay ba guriga ugusoo tagtay adiga telefonkaaga aawahe ii sheegno aniga markuu aabbaa tuugada ugu soo diraayo aan iskoolka uga soo tagno aboob beela waaye be dadna ogaanaayo ma la yaaqe maxaa tiri hadal ma wadi karno koodhe dadaan ka soo tagnee na bixi telefonaan raadsahaynaa soo soco aboob beela waaye be dadna ogaanaayo ma la yaaqe no nalaa kuu taal maxaa kugu dhacay abo shidaalkaa dhammaadi macaan shidaalkaaga ama shidaalka mootada ka mootada intee i keentaa adoo joognaa meeshaa meesha laisku baduujiyaayo ataa laisku baduujiyaayo ha muu jeedido abo anaa gacan gale haasee ku gacan gale meeshaa maxaa ii keenta adiga ani ma ku keenin mootadaa gadaalka soo korti dhabtiid isiisiyaan ku idhi guriga naagteyda iyo habartay ataa waa soo dhaafi adoo ima juujiyas la arki waana dhammaatay shidaalka maxaan samayna aqli leekeen iidhibe
سلام انت دوغا نكا مجد او وكم سلام ابو انا وحالي دا اردو كبدانا لفظين سلام انا شكشي قال لي واي تقاني كم وابا اقانا بكي او ميا او حا بيج كدا عاي واي سيوا بيج كان صو دعاي اني وانا صو نونتي ايدان كوا قوني مالا ادون كدنا لغاي يقانا كدا قراتسي قراتسي خفتان والا صو اردي بيج عم اولا صو اردي نو بي ايد حتى من نتر كدا ما حدنا ورمال ان لقى اقول من عطي اسكاي حتى اوكي ها سيوا انك سان اني لكن هذا من كوشيغا تركي ولا اسكرا دي يا ابو ولا اسكرا دي تسوى لوك سويا بيجيك تدوم اسك دفت هذه انا بيت بكلم هايستو هل بيج لي هايستو تليفون كامي تليفونك اني قبل انا اسوي بحسن انه والله يقع حظي مين اقول سوتك اخلي لا تسجد عمليه او تليفونك وهذا تركي كان فري واي بلاك سوبي بنا وامشغول وفضل المركز لكسر عليه ورهد بدلكت هذا فوري عنيقة سيفي عن إيد ديقيسو هوي أتكالي ورأفكا يحرور يا هور إي قدالة أسعطة اللوها أنت عبان واي مجيفة تدو مفريسة تدو سيواي إسكن نفس اللي نقول يا ريابس وعافا ياشا ورعادي واتسيواي ترباعي لما قميسة الزبال ماتاي يعني معي كينا ميشا مظلة تليفوكس ها؟ كامبا شك بي ايه دي بدوية ادونك دي بدان ونعبنا يعني ساندي ها هول هذا ايه اني دي بدو مالو ورمان كوداي هذا يا محرع محسوسة هذا المن معلي اللي فوق بب ساندا عمل ما هالي سوى عين كار خوية ما كود عينا بلانك انا ديقا ايد ديقا بلانك انا كوكو ليستي هذا مبودو سامحنا يا يا مدك لقفتي يعني قوان اسفاني مركينا كوان بليان ربع فيرا الغادو دي مش ما يوان بليان ساسيوه اتجين جوربو المحادة قف حرام ما تيدمي هذا قيشك اسحابتي ذاك ورن اسحابتا واكوان خمد ديك ارقن ايقلي ورن هوش كادل هوش احدان خيانة ارك يا هات هوي وايل ورموت سايان هورتيس جوغا متخانا صدق يكتيس فا كان وريا هذا الرقتا او ابو كدر ايما سكتجر مردن باتيا دانيق ابي واحكا شكت سانكو قراعي مقع اباها يدي لوبيسا وريا ما حتى هذي ورانيق قبرنا دو حان لجوغا دورك دورك اللي باحي فربضنا كنول انيقنا وانسكو كرسونا نرهيقا دي اتاح ايسو دير انيقو راجاء بلنيق قبرنا ديق علينا هالارك دونا اني هذيق مكان وضو كلنا او ديدو كتوسا بحيتا او دادو حبا كيسو تيقنا دي بلن وحيوبا مكان قعانتك ودي ايه الباقي انا انجرجرو قبرنا دو ننرق ايه قعانتي سكو جرتا بلنك رقا ايه ودل ايسو والا اركض دونا نك رقا اللي بدينا قفكعا سيد الدو عليو قلا ايلا ترسانا دان نرقتا ايه ودل اكسو تقني ايه مو وريا ادي قبو قيلة ذا ترتيب قيلة دي ليرا انيقا كا قيلة عريشك مش هجوك ايه جوك بيه سامة للربو قيلة ذا وحيكا رومي هي طبان كبليون اديك اضحل لهت او دولار كي مسكح خوضنا وريا قاش الله لمبر كات ليغ سو عايسي نقصو هاي هاي ليغ سو مدي ليسو وعي نكاس ابو شنو بوك اما وعي اسلا يسو وعي ما حيو جرا اني وادي سو وعي ادي اد مشيت معكم كوسا مينا ما تقنا ما قال عصبه جك. بس بس كي اش تمينا اوك كاش كيس كاجرا فدا وعد ايوه تلفون كادوا كنا انا حمر مركين جوي دات كان ساسا ورا بتري لو وعي قال لي موتو تشكي سي وبحي ما يتوك حريف انا قبل ما ملكنا وسعنا وداسنا جاويا اتوك حريفان شيك شيك اخون والله صباح بيت لعو ولا نوغن راجا انيك باهي يا هيسو انيك عنا هذيك وي فعلا لدا هذيك عنا كرياقيو اني باهي يا هيسو على انت عنا دي باهي كويس انا مروتي قداف انا ارماي مركا عوس عنا وحيرك هذا وحيرك هذه ما حكوك دعا اوك ما مقلن بابا بيا انا بيا وان شعلا ياقي صباحا قبل سنه انا مرحبا اديك سببنا انا اسبوع يا المران قبيستا ام حد كودا صبت وحافظا دقنا تبدا وحي سو دعدا هل ما نو كلي ارد قلدي اوكي انا قبل سنه Thank you.
mar hore aan ku dhahay ninkaas meel iga saar haddaad meel iga saari lahayd dhibkaan maanta aad timiya haysan lahayd hantidaada faray ka baxuusaa laakiin ninkaas haddaan mar gacanta ku dhigo waa jarjaraa isaga ma dhaafay kow ayaan ka siinaa kow ayaan ka siinaa ma dhaafay ninkaas isdaji adigo saaxiib mid ayaan kuu sheegayaa hooshii midda ay fulwayso bistoola ayaa fuliso hooshii bistoola fulwaysana bamba fuliso bamba hooshii fulwaysana wiilkayga ayaa fuliyo ma garata arrintaas la soco
dad waaweyn oo khayr mas'uul ah calool weyn ayaa idin malaynaya waxbaa diin male gabarta waa la watay ninka nin caadi ama kun qof ayuu u dhigmaa keligiis idinkuna maskaxda ayaad emar ka tihiin war gabadha anigaa guursan lahaa lacagteeda ayaad arabteen ina dhaxsheen aniga iga tagaa tireen dubay ayaad ii dirtay waa kaasaa ka caabay nin baa gabadha qaatay magaaladoo dhan signal kama muuqdo airborka ma joogaan meesha tariinka laga raaca ma joogaan xaggay galeen macirkay galeen mise dhulka ayaa laqay sheekadan asaa bilaabay inuu naag dhaco laakiin aniga kama harayo anigana waa dhammaystirayaa sheekadan aniga waxaan isdhahay duurkana daa imaata ninka jeceelaa ka helaysaa adigu waaba igu soo jeensatabe maxaan sameeyaa hadda aniga adiga jeceelaad ka hadlaysaa annagana caad ogeyna inta maynooga imaanaya inta maynooga imaanaan ku haynaa difaaca badan hadalka badan naga dhaafyaa haddii kale jeceel iga dhaaf soo socda markaad meeshani keenayso maxay racdaad inaan ku dhinto miyaad ogeed yaaqeen oo ukaadi biyaan sadday ma lihiin waa ku dhimi kartaa nafsadaad ma halis gelinay aboo ubaxa cad aad ayaan u jeclahay anina ii soo qabaal xabano ubaxa cad aad ayaa ubaydaa maa ii soo qaba jeel xabo saaxiib maxaa kugu dhacayna hay qoryamaa la shidayne maya reeraa degana u malaynaa oo wax ku karsanayna marka telefoonbeelo waay waxaan cunay inaan ka helaa laga yaabay aqbaahiyaasdiiqi meeqa waay abowkan $100 mia tamrubkistaana iyo yerti halaamig siiye hal rubya ha hooye hooy inta kale deen waayawaa ku siihaa kan jini ma socone kolko kolko qalbigayga an awaa kana abo shaayigan dabiici waaye sharabeelaa u baahan waryahoy kow anaa meeshaan fadhiista biyaa inta keenaan ku iri fiiri beritaani waa imaha jibsiga dantiisaan ku siihaa markin imaada biyaha iyo jibsiga inta inay saarnaadaan waa haddii kale baarkaaga dhan waa hawiisaan kiciyaa makaste telefonigu caawi saaxiibo ha shaygana war telefona muxtaad sharabeelaha suroon yahay shaxuura ka imaayeedii dhantid shaxuurta ii dambayse telefonigu caawi saaxiibo ha orijinaal waa yaan ku yiri okay afar xabo muafar xabo mumufa io shaxiraayaqaane ukun ma cuna haseelayala ukunaan dirsananano doori ikan walaalo naga dhafadayana baxrayn maqayda agya waay ukunta hooyada doormaho aye muufad waatanaya shidniga aabehe shidniga sfrinjiteerka la-aantiis bu cunigara kusoo shub keen ho wubdhe muufad iyo shidniga ina isla yaalaan waay muufi iyo shidni dirisle waay waa kana isku yaaso ha waa cunaabo cun waraawale ehedeko heesta iyo khasooyinku waa abood cunoy talabaadkayga aniga horta waa dirsada laakiin inta ka horeysa waxaan rabaa telefonaan ku hadla dibadaya telefonaa dhataa horta anaa minikii dirsaha kabacdi adaa dirsaye mudane dadkee masabir kotii dhiibta waa ileehaaya gurintaa joogaa aniga masabir maashan kuu dhiibiy intee joogaan labadoodaba anaa haaya baarka iigu jira okay ii haaya haddaan ka soo gaaraya waay dadku soo dirhe
الله ويركي وحنا رباس نقص ماشي نكسو تكتين هو أبو تليفون قواكنا هاي ستدج من سيدي رديد وهذا في رواية لما ركاض وعد لما هيلي قرأ فضل مركا القعلي إذا نما جلي جيغان جيبادي صفولة دخسنا صفولة صفولة تقنية ما سنت ابوس يا سودو مودري ما ديغا انتي جوجو اه وا نيغي اوكي بابور كي جوجو را جوجو وريا كارم مي قصه عن تليفون كو سو ديره ما حيت تصير قول كان صادق اي شيء يصير لعقت مركا دير انا قادر يصير قول ام بو اركي قبل حتى يرسعت ما حكى لو دمنا لعقتي دي كليان كاغا باهنا adigana abay waxaan ka rabaa ninka nortiisoo ku jecelaa inaad ku tiraahdo isheeg u sheeg naadi ma hakugu dhahay laba buri oo kaliya magaalada ku soo karto saan ku dhaw wax kale ma jiraan aniga adigana waad qosleemaya war aniga abay ya sakrada oo wali waxaan uusan adigana qosli dhalin kaga cadaamiya waxba murugays gelin abaa u fiicay ima amiri si sama okay yarkay waan ku sheegay inaad tartan walba inaad gashid ad u taagnaad wiligaaba laakiin tartankii hadda waxaas ahay tartan naftirkay aan jeclaaday saaxiibka aa lacagtii dhiibi haddaba ogaaw habarta anigu ku faraxsan tahay kaa dheerka waa saaxiib tartanka aniguna ku guuleysan meel lacagta bixisay maalinta tartanka ogolaatay ayaan ogaa inaad adigu guuleysanaysid adiga tartankan maxaa ka ogeynaa sharadkaba inaan kula galo qofta igu amirto waatan haraja adiga noloshaad waxaad ugu soo biirtay si aad abaha ku badbaadsato laakiin noloshaad shuruud la'aan ayaan ku soo biiraanay aniga mar walba qofkan kuu soo diro waxaan hoos ugu dhigaa ma taqaanaa si aad adiga abaha ku badbaadsato aad ku hesho aniga waxaan arkay adiga mar walba masaakiinta inaad garab siinaysay oo aad aad u jeceshahay markaan ku arkay inaad adiga ka guuleysatay nimankan kuu soo diray markaas ayaan baqal galay aniga waxaan baka hela geesnimada aad gurigeena ku soo heshaad ubaxay ugu doonsan waxaan ka sii hela mataqaanaa markaad aniga gurigeena cabburkiisa iga saartay ood hawada aad isiisay adiga maalinta xigtana aabbaha ayaa operation lagu sameynaya adigana anoo dhiban ayaad ila joogta taas waxaan siisto maba jiraba dunida karti waxaad leedahay boqol nin layskaga dhibiyo maskaxdaadana boqol qof ayay ka wanaagsan ballantana waxaad tahay nin si fiican u adkeeyo markaan kartidaada arkay waxaan kugu soo dabay saaxiibkay si aniyo adiga aan ku wada kulanno walaal intaas ayaan rabay aniga oo keliya qabtahay soo qabta Yeah.
جاي فجي راجع عفمات كذا كجر قبل دقيقة عن تدينا ديسا ذيك راسي مالك هذيك الشرطة ما كلوين سوق الغار راجا لا خالد سيدا سيدا راجا
بريتفي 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 أهنيك أنو ذاتي أيانا هاي ها أنو أيانا هاي إستاك بريتفي يتفي عن إزا حسوسا أنو أيانا هاي ها أنو أيانا هاي نيك إستاك وانكو بريا هيا سوكا بريتفي إستاك إيجبت بالي نيكا وانكو بريا إستاك إستاك بريتفي إيجبت بالي نيكا وانكو بريا هيا بريتفي إستاك وريا كبر السيدة أنو أبوسة صعدة راجا جيمس جيمس شيخ مغعير انو انو يا يا كو شيخ اديك لكن هويدي ابي مركي لا غريب وقف كل يوم مغعيي رنت ايو يري جرتي كتينه دان ايدا غانتي دغ سيسي ادي ما يغوبتا تاس معناه سنوغي يرا ميتا يرجع له ها واني غا اوكي وير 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 جيمس جيمس بحبكم القارين صعبين ابو رجاء رجاء اتكلم عن ايوا سوريا نارين ويلكي سوا ابو صاحب كي ان جينس ميح وقوارا سبتال وقينا ماي مداس ولا قور يا ارين كلو اديغا كون مهم ايا جرتو ادم اوغين اباغ وحا لوغ وير شيل ايو كودنت لكن اباغ شيل كوم دمن اي مدوبا غانتيس ايو كودلي ها انا هو تاس ها تولد انا كان كونولين اباغ وحو كاها نين مغخ كوله اما محترف اه ادن لوغ عزيو أسيه في جيب برتاب سين وحيا هاي دوت صاحبها صاحبتين مناس درتها أيو أباها وحيو صاحبك سكو أمري لول بيرد لأيك ستاح كون أو هكتر إن لغو رجيو مساكينتا سي أيو غن الله دا مساكينتا أباها صاحبك سمركو بيره كو رجي لندن أيو دوفي وحا ماشا كو سهاري بضن بباري أين موضاني وحيا ركادي ستاح دا كون أو هكتر بير ليدا لغو رجي كل هكتر وحا كجرت او معدين اه هدي انا ماشي عن قطنه وحا نقولنا ده التاجرين اه بير الليلة ده التاجرين اسك ديجينا وعن سيهنا خنتراس اين انو اوغانين كبعدي معدن تان بحسينا ترتيب كو انو كاكراني ده كاسي بيرها او تشتي وحي اهايين ده شقالة ولو جيدد ما ايسان اهين اينا شقالة هادان اي وحي ربن اني بدهون نحوة annak macdanta sadan qodan ilmeena taajirin noqonayaan abaa wuxuu soo dayay inuu dadka beerleyda wax faansiyo laakiin damaca uu gali ninkaas dartiisay ayaa abaaga lagu gacanseereen warqaga muhimma laakiin beer waxaan noqon macdantina qodan aan tuugsan anaga seeway dadka sadan lahaa dadka xafado dhan ayuu damac galiyay ninka la yiraahdo babaani ayaa dadka dhan hami aad u galiyay hasgu guwaleysa aniga madaxdooda ayaanahay ninka saaxiibkayga markuu london ka soo laabto arintan waan u sheegayaa aniga kama qarinayo laakiin arinkaas sidoo aabahaaga u sheegin ayaa loo afduubtay hooyadaada iyo aabahaagaba maxaa dhacay warisiidaay wardaay dalal iyo cusada soo saaban ku dhigay ayuu sawiyay aabahaaga saaxiibkiisa london ayuu ka yimaaday Soo dhaweeyay aabahaagi.
wuxuu ka shakiyay ninka bamaanay la yiraahdo aabbahaaga saaxiibkiisa wuu xanaaqay wuxuu aaday gurigiina wuxuu arkay hooyadaada oo dhibmaynaysa ilinta hooyadaada ayuu wax walba ka xaqiisaday wuxuuna ogaaday aabbahaaga inuu u dhibban yahay saas darteed wuxuu soo aaday aabbahaaga meesha uu ka dhibay wuu soo daayay kadibna wuxuu weerar ku qaaday ninkii la dhahay babaanii ninkii badan ahaa beeralayda waa laga dhex saaray laakiin damaciisa weli wuu ku jiray aniga ballanteeda waan oofinayaa waana sidaan idinkaga ballan qaaday dhulkaan idinkaa iska leh qof walbana warqaddiisa waxaan u dhiibi gabadhayda birritu waa dhalashadeeda qabsin ha ka qabina iyada ayaa idin siinayso waana sidaan idinkugu ballan qaaday hadda ninkan haddaad dhibaato u geysataan wax faa'iidi maysaan baqbaq badan looma baahna waxaa la rabaa xal ee halka fiiri meeshaan okay bogoha lagaagu waa jiraa halka halkaasna waa in gabarta horta aabbaheed howa gabarta aabbaheed loo dhammeeyaa kadibna hantidoo dhan ninkan odayga ayaaba iska dhexli doonaa maalintii xigtana waxaa lagu ballansanaa inuu aabbaha ku wareejiyo masaakiinta waraqahooda dhulka ahaa laakiin dhibaato ka weyn aan la filayn ayaaba meesha ka dhacday dadkii faraxsanaa gabadhey waxbaa ka baqin abtiyo kaliya kuumiyihi maanta booska aabbaha aniga ayaa kuu taagan maalintaas wixii ka dambeeyna gabadha ayuu wuxuu ka diyaarsaday kalgacayl waalidnimo dadkaasi uu meesha ku laayay wuxuu ula jeeday inuu ka helo dhulkii oo hore loo siiyey booliskuna wuxuu u sheegay in uu meesha qarax ka dhacay dhululkii iyo beerleydii oo idil ayuu halkaas ku baabi'iyey aabbahaagii oo u doodayay xaqoodana asna meesha ayuu ku dhintay hoosha aabbahaaga oo uu ka dhintay inaad dhammaystirto diyaar soo uma tiid saaxiibo inaan dhammaystiro ayaan aniga ifka u saaranahay waana dhammaystiraa waa kan dhulkii 3,000 oo hektar qabo warqadooda waa kuwan igala xil wareeg waa kata james saaxiib james bafan bahaari telefoonka halaygu diro Don't worry.
పండ్ల తోట ఉంది పండు తెంపలేదు చింత చిగురు ఉంది పులుపు చూడలేదు పాలముంత ఉంది జున్ను తీయలేదు కుర్రకాంత ఉంది కాగిలింతలేదు పెదవేదో పెట్టాలంది నడుమేదో పట్టాలంది అవిడ బిళ్ళ తేరా నా చెర్రీ చెర్రీ పల్లకిలో వస్తా డోంట్ వర్రీ వర్రీ ఏడు గుర్రా లెక్కొస్తా పోయి పోయి వేసుకపోతా నిన్ను డోంట్ వర్రీ వర్రీ మంచముంది పక్క ఎక్కలేదు పాల గ్లాసు ఉంది అయ్యింగిలి కాలేదు అంత ఎదురుగుంది అర్థమైతలేదు మేడం ఎద్దు ఉంది ముచ్చకైతలేదు దర్వాజా ముయ్యాలంది దర్బూజా ఇయ్యాలంది ఇంటి మటల్ తేరా నా చెర్రీ చెర్రీ ఎంత పడి వస్తా డోంట్ వర్రీ వర్రీ పుస్తల్ తాడు తెస్తానే పోయి పోయి పస్తు ఇంకా లేదు డోంట్ వర్రీ వర్రీ waxaad igaga oroday qofan kursiimadaad waxba ku leheen oo kale aniga inaan aqoon ku leheen ma u malaysaan waan ogahay aabbahay inaad dishay adiga daawaay gabadha markaan soo korinayay gabar yar ayaa ahayd anigaan soo koriyay warkan waa weyn igula hadlaysa yaa u sheegay gabadhan habeenkii 18 jirka sanad guurudad ay ahayd inay guriga ka baxsato adiga kula tali soomaa ii sheeg horyaa ماي ماي خوفة تزوين هذا وعمل بو عمل أنت الخيانة هنا يكون جرتو أدعونو كاقا ودرتي إيشيك عونو كاقا واحد دوركو ودرتي ويل كاسين وجعلكو أورو أنا ويل كيكا جيسي واي جيسي نما ديسا ني جيسي نما ديسا ساعبتي نما ديسا عيسكو كوذت سدي هذيك لكن متعد فهمي كذت ماهين igaad keega aniga waxaan u diidi sida ani un ay u ahay oo kale ina soo ahaado aniga markii dareemi duuga inaad tihiin warqa beena nadi aniga ani u sii warqa ungaas aan ku sii aad ku dhaxli karta markii iida qaan gaarto kaarta ki digayo kaarta lo diga aniga waxaan rabi maan vi in la koriyo oo si fiican lo koriyo waa korsateen laakiin lacagteeda inaad ku korsateen aniga waa u sheegay oo damac la niga jiri baasada baasadaasna ma helaysiin tobanii sideed jir markay eed habeenka way u gashi ani waa u sheegay habartii adooga inaad idinka disheen oo dadka kalena aad dhammaysayn qof aan raadi aniga maan vi oo difaacayo markaasaas igaarkay waxaas ii keenay raaja oo libax eh waxaad ahayd ay laftan u duur hore ka dafo gormeed hilib cunoo bilowday ood libax noqotay ii sheeg adan kula hadlaya markiid adiga ay noqotay ani aan libax noqday asal xira ku dhahayo beentaa igu daw igu dabaa ku dhahay aniga hoy maanta anoo dad badan badbaadi haya beerahoodii ii kabay haddii ninta waxba muu arka aniga laqa libaaxna waa idin soo socda waa nagu badbaysa cunuga canunuga sheekadiisa faraha badan leh muxuu ka qaadaa wiilkeega ii sheeg waryaa yaa musaanku idin ninkaas aqoon muu leedide waryaa baadii waxaas ku tagi caana cawo hilib cunoole guriga ugu hodeeyo kan ku xigo kalluuqa hoostiisa ninka degnahay suudiyaanaadayn oo geesiga ahay wiilkii asdali oo geesiga waaye ninka inin soo socdo suuriya naarayan wiilkiisa ah suuriya naarayan maa wiilkaas dhalayna ii sheeg ninkaas aabbihiis dilka aad u geysateen wuu idinka aargudanayaa wax yar oo loo geystana asaga ma aha ninkii ilaawi lahaa oo idinkama tagaya ayaan idin dhahay idinka waxaad iska dhigaysaan shabeel laakiin shabeel ma diidiin asagu waa libaax libaaxna ninkii wax u geysto iyo kaan u geysanna wuu kala yaqaanaa wuuna idin dhammayn doonaa sidaad u dhan tihiin mid mid ayuu idin dilayaa ma idin dhaafi doono aniga iga dhagaysta warkaas naa shibde shibde haddii kan xabada ku laqsi yahay ay
ويلكي ساسوعوي لا ويلكي سا هوري الهضر ويلكي وحا كتر هذا ورا خوينك بيرليه حلقة هاكينو هديك القبض أنا وينيا ما فهمت هذا الكيقة سدك دك كل هضل هول هضل ما عسوي سهضل هو ويلكي هذا وريا هدي او قبض أنا رشي دانينا وينه ورا هاكينا هول هضل ويلكي ورا خوينك وصدح لكون خفوت لهاين سوقات أني إماو سوقك دكيا أني محقق هو عبيل كيجة إذا جبرتان بتبادية ور إذا كنا شرخال إذا نديع هو عبيل كيجة أم صبيا وجي وعدا كنكي اسلقابكي ماشي انا ديما دسوما تاريخ ابا كود على كود سياس ترتي ديان هلكا نو يمد قبلك واسلو قبلك ددكن واسلو ددك ابي عقابت مرسن كمرن مانت رواد بقى اسان كود عنوغي وعن نوغا ما انا تاريخ ديان هلكا الوغرا اديك هذا الكلمة بنانو صوبتا شغلا دو حد كدك تروف يعني ما ددك تسكولوك هيدينا ما انتو وسيرو هذا الكوما بنانا مركا ام سوري هذا كاغو بت مدح يا حمد كاغو فني هذا ابي وحشتو حبت الرقنمي وبانت انا قال كانوا مي ما وقت دمس او حن رباو كليه قبل لي لي مانو ورخدت دول كانوا وقتو كان مانو ملي بشك انا كو شي ما ددك ميشان جوغان كل وي اوغي ماشا جرت لكن عيد كو شي سملا ودالي صاحب بس دالي وكوست يا دال فيري عبا سوالي دد كان اني ماشي كجران ما بوغين مركي اوغادين نينكي تاغير جيري ويلكي سي انو نول ياهي اي سوودا حاضرين ساس ايان غانتو غودا ديغاي اني دولكا اي دارن ايغان اديغا او دارن اديغ سو مربي ريدا ابا اينا درميسيد ارمين كترمي عيد كارو جوكسني سمال اني وحن مغلى اديغ انا ترتق اد وحسيسي انت بدن وحاج عشا انا غوليستيد لكن ما انت ترتق ان قبنينو هدي اد كو غوليستيد وحا لو ريغيسا انو ee dulka intaba adiga ayaad la wareegaysaa ma fahantay hadalkayga tartanka diyaar u ahaa tartanka iyo sharadka aad sheegaysaa aniga waxaan go'aan ka gaaray markeen aniga aabeen citizen ku dibbari balse adiga maanta ka codsanayaa nafta dhaafiya ii sheegaa taasnaysa tartankan ma mid naf lagu dhaafinayo waa mid naf lagu badbaadinayo ma fahantay hadalkayga ee isku diyaar yaan ku irreer badiyo xunka ah hada diyaar u ahaa tartanka ee tartanka gudeeda bal itusi saar nafta badbaadin lahayd hada waa kan daawo استرسو كالوريا اود هذه احنا قاعد انا هاي استعمالي ارد اي انو كسو بتاسو مركز ايكو انفعسا ما فهمت هذا كي اداكو كي ماشي وحبها كو غلغلن وحكو بتريس اي بحا فد غديده قال انو غرق اي كو جيرتو مركا سويشد دولكم كو ورجنا حنتدو ان الان قعد كسرا ما فهمت هذا كي غوريا بح صحو حقات معناتها قتها ما جبتك غوريا
سيئهان واي ميتك سيحة تينو جك صلان ما لفيرسا او ويليب جك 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 سيحة دا كان محل ابو ترتيب استوديو فام بروتش مقدشو Violent to jet load, current to candle load. Violent to jet load, violent to jet load, current to candle load. Gotta to drive in the jeep. He's the Mr. T. Smartan Hacha. Arade Nanatan Takataka Tumpam Hacha. He's the Mr. T. Smartan Hacha. Mr. T. Smartan Hacha.